آداب ناظرین، یہ ڈی ڈی کوکلستان دیش اور دنیا چہ بج وہ خبریں چس بتنس خدمت مز حاضر تمام دکانن پٹھ وت بین گول تو ٹاس تیز بڑ عید بالکل پاس کی تپل بچ رات کس تراوان روشن گول تو نندر مز پرناوان ول دول وادی کشیر مز جائے جائے بےصبری سان بجی ہن تیاری دکانوں پٹھ سودا رٹنس یوان وری بازروں مز بیڑ رین ہند کھت بتر دکاندارو چک لجم تز قطر وادی مز تمام تھجکات اختتام پٹھ گو شروع عید ہند انتظام کیچن لوکن رود نتاب ازکہ پٹھ بنائک یخن تو گوشتاب بڑ عید مد نظر تھوت سزن پجن تو بیکری والن زبردست رش ماز پلو تو چوٹ چلان کش اک نفر نوان دہ دہ کلو ماز تو پونس خرچاوان بے انداز عید ہندس موقع پہ پجن نس تال پہ آسان بڑ بڑ رشتہ دار یم مہی باسان رشتہ دار اتھی ماز پھول چن علاو دیوان عید ہندس موقع پہ تلک سچن تو گیور تھود دیوان وتن زنگن گمت سور تمام سچ کرک پریشان منٹ پت منٹ فون یوان تفصیلوں مطابق ون کیچو سچو زی سانین زنگن گمت پھان تھود چن لوک وتن دیوان چاڑ چی یوتا وق فرصت نوان تراونس تھوک ین واجی عید پہ کور جناب نریندر مودی بی ڈی چوان چوان کشرین ایڈوانس عید مبارک تفصیلوں مطابق ون جناب نریندر مودی زی بجی عید پہ تر بہ کشمیر تت کھم بہ گوگجہ تو پنیر تو ستی بوز داستانی رستم میر سوشل ویلفیئر ڈپارٹمنٹ کے اطلاع مطابق یہ بجی عید پہ تمام یاو بڑن تراؤن اک اک ساس تاکہ چندس مز روز اویلیبل ناس ناظرین کی بڑ کران دو بوتل سہ ناس روز فی الحال معطل قربان عید مد نظر تھوت وادی مز پتم ژوہن گھنٹن دوران اکتر شیت دہ ہکر وز غب زہر بدلہ ژور ہکرن ژور نوان تو ہاف ریٹس پہ کنت سنان سری نگر آو اخ لٹ ٹوٹ گپن ژور تم سات گرفتار کرنا یل سہ ترہن ساسن ہند دان ستن روپین کنان اس تفصیلوں مطابق ان گپن ژورن زی ژور گھس نا سمجھن شر تاز ژورن ژتورس کنمت گر بڑ عید مد نظر تھوت وس حکمت چاروائن تہ ریٹ تاز آز چلان زیٹ بطخ پوتس یوت وس دیوان پانچن ساسن تو بیس ونان گڑھاو لاسن ہپر کن کی تاون زد لوک معصوم وسن کنن وز پائی ٹاپ کھینوان تو یڑ پھوکھ کھالان ناظرین یل خریدار وسس وچان چھ سہ اشٹریف پنژہ ساس دیوان تکیاز تمس چھ سہ بوڑ دان باسان ات آنکھو کا دوکاس پہ کینچو چاروائی باپارو وونمت زی کنن وز گھس نا وسس تراوی پوی ات پہ کن سات گھسس ٹوی تکیاز وسس اگر آسن بنیام چا ال ہچ پوی ٹاپ کھیت چھ سہ باسان لکٹ بچ ایجوکیشن ڈپارٹمنٹ طرف اک جولائی پہ دہ جولائی تام گرمی چھٹی ہند اعلان تاز سٹوڈنٹ ہاکک پہ سیون یوان تو ٹھپ کرتھ پتھر پیوان گرمی چھٹی ہند اعلان بوزن پتہ ترائی کینچو شرو ٹاس تو کینچو بزرو مٹھائی تو وونک اس ساری بائی بائی تو گرمی چھٹی مز وو باغس مکائی کینچو بچو گرمی چھٹی پہ افسوس باوان وونمت زی گورمنٹس پیو غم دہ دہ گرمی چھٹی واریاہ کم تاز دہن دہن تلو اس مسا مسا نم عید پہ اکثر لوگ دہ دہ ساس خرچ کران یڈ ہٹس تام بران مگر غریبس کن چن کہیں سنان ناظرین عید ہنز خوشی پہ پز غریب سن تو خیال تھاون غریبس پز پانس ست کھیون تو چون تاز عید موجود باقی گو سوری ہاون تو ناظرین ست ووت سپر 20 خبرن ہند یہ بلٹن اند دیو مے اجازت السلام علیکم سبسکرائب ناؤ اینڈ پریس دا بیل آئیکن نیور مس این اپڈیٹ